ليكرا تقبلون أمبي أنا ماس أخبرني تخونني أيلو حسألي علي تخونني أيلو شلي مني تخونني أيلو تمرعني تخونني أيلو سلام ناي زفاني ناردي تختاتل تزخونكم كلهم كما ياللهم أنا إكزابير أملاخي مسكن سلامي يصبق الله كم زانا سلام زله هو سلام كتلو لي ناي كل جزء تمني تأيو إشم بقارلو ما عنتي بحاز إربيدي أمزيكم زله قدمي هاكن لايك شير سبسكرايب ناكوركم نزي channel سبسكرايب ناكوركم نزي channel بيتسوكنو زخونة أستيات زلكم كعا أو كومنت تصحافوا لكم يفتي أمسورن إشتن دمزيك أني ساقو خواني خيلي أجن هاندا بتاوس لزخونة تبيدي إيه ك سألال ويكع كنقرأكم ويكع أدحلكم مزيا مالتيو شنبقار فيديو نمحتار حزر زبالة زتسمع أن حساباتي إيه خجلت مزيا لكع كمتي أب قدمي تزرع أخم ومأتوي زنبرة ناي حافتنا سلام تقاي سمعيتا زغلصتلو حسابا زغلصتلو زخونة تزلا خويناتو ويكع عن زلاتو خونتات زغلص نشتن أنا ون قال سلا زخونكو أبغونا خمسة له تيز تسمع سمعت أو كلنا يسمعنا مخانو نخجلس نشتن حسابي خب مز يزرلهنا كبرات أحواتنا كل خنا والد بتلي أبز خمسة عينة سراحسي بخمي إنا خن الدقاقة زلنا بخمي إنا خن التحقاق زلنا بخمي إنا خن رادا زلنا زبل حساب نعخن كقدفو مالتيو سلازي سلام حافتنا قد إيه مبادر لحجي برانك ديو ولا سنايب حقي نزبل نقولن نقدفو إتي حزبنا ويكا أبز ساعات زين أبز خونتات زين جن برانك يدل ديو مغاب حدار يدل دو برانك لكا زي صوتا إلكا مسرحي يقبع دو قبو ديو بناتي بوا جاني كم أنا قب أيقونن تقبل النتي يبلون السبزي بعل حداريو بعل نابرأيو مس هويتو كمي عينة تردد إن سمع غيرك خد كم زلوا إبن إتي تسرحوا زلوا بيدياتاتو كحسات ديو أيقونن عينون اشتن أب مجرش حقلت لكم يه انت خانة مس بيتو كوينو زخانة نجار بيدياتات مسرح زخل كلون أكل قالوا إيو أي بلني ترديهمني قالوا إيو أي بلني سلامن تايدا أم حجي أبقو نسلام قديفو خيدو بركز حجاب تقراي يلن كاب تقراي وزي إدلو يزاد أمبر مسكال قال فيديوهات إبن أفنا تسعمو قال ملا قال خالق فيديوهات كسرحن كله ولا حاسوت انت خوانه سلام انت يسمعه تبعلت حدار انت يسمعه نزبل حتو ببزح نجار يخاخت ملصات تخيل ببزح نجار يخاخت شرفة تخيل ترديهمني جايس سلازي أب حدار برانكي خا مسكال ودي كون كخت سرحن كلها أب حدار كان نفاس بعلها مئتاو مالتيو أتمعدي نحكيتم هزويني كلهم كتردوا نزدلي أنا أب حداري أنا اللي هو بعل بيت يالله نفسه مسكال قال كسرح فيديو أنا أقول مسكال ود خسرح فيديو أبتي نابرة هيوتنا دحركة دحري فيديوهات زلوا باكراوند نحن هيوت يسمع معنا دو يسمع معنا نيو جراش يسمع معنا نيو أرداد إننا نيو أنا مستودد لأن ركب كمي عينتيو أو قدم خاميرا قبت كبلنيو دحر خاميرا خعنا زي سئلن دي ليس أبرسين تايك أمت يمسيلكم نقعت نجارات كحزي اتقالون كمو سلازي فيديو مسرح دي كنا سألينا زلنا نحنا كل تخم كونكم بزح ايديا كله بزح ايديا له ساينس بيتن كونكم كتشرحوا وتخلوا زي تبلعس بزح ايديا له ترديهمني كتشرحوا تخلوا إخم اندحر برانك خونو زتقوروا ودلهم مالتيو أنا قن برانك خونو سلا زي ترأيني ويكعنا حاسد خونو سلا زي ترأيني اسمي تاويت كوينة دزارب زلهم برق دقافيت سلام حافتي إيه مرات أنا قالي خم عينو وليدا حدار مسريتا ورقة إقامة أحريرا فقري سلا زلوا كاب أب سدت كوين كاغنزب مئكاب عدخا خيرك حدارك غيرك فقري معباي حشني بلصني إلى ورقتك أديدا نعد آتيا حدارك تقبر مسريتا نبرأنا قبرت كتابك حجي عم جرش خمسي كون كله يحرقك كان مخلت سلسة مع الزوجة ستة فيديو كلنا رأينا يينا
ናይ ብሓቂ እቲ ትዛረቦ ዝነበረት ኣግህድ ኣቢላ ስለ ዘይውፀቶ እምበር ኩሉ ንናይ ባዕሉ መልእኽትታት ኣሎ ንናይ ባዕሉ ኣሎ ክቡራት ኣሕዋተይ በተለይ ደቂ ኣንስትዮ ክንፀርፋ ከነቋሽሻ ትሕት ከነብላ ኣይንፈትን ኣይንጉየ ንሕናኸ እስክንነብስና ንሕሰበላ ክቡራት ኣሕዋተይ ፅባሕ ንጎ እኮ ንሕና እውን ትበፂሕዋ ደሎ ክበፅሐና እዩ ኩላ በብተራ ኣኮን እናተዓጫላታ ኣብ ሰብ ግን ሕማቕ ነገር መልሓስ ዓፅሚ የብላን ግን ዓፅሚ ሰብ ትሰብር ትንፅሕፎ ደለና ቃላት ከዓነይ ከይዱ ኣፍቲ ሰብ እንታይ ድገብር መርዚ እዩ ዝዘርእ ክቡራት ኣሕዋተይ ፅቡቅ ኣይኮነን መዓዓ ኣዋልድ ኮይና ማለት እዩ ስለዚ እዚ ሰብኣይ ሰላም ከዓ ከይዱ ምስታ ጓል ኣብ ሸገር ኣብ ኣዲስ ኣበባታት ምናምን ኮይኑ ምስኣ ዝፅወን ዘይፅወን እናተዛረበ ከምዚ ኮይነ ዶ ከምዚ ዶ ገለመለ እንዳበለ እሞ ከዓ ኣብ ዝተሓዝን ዘይተሓዝን እንዳሓዘ ኣብ ዝሰዓምን እንደይሰዓምን እንዳሰዓመ እንጆይ እንዳገበሩ ገለታት ክትርኢ ከለኻ ወዲ ከዓነይ ወድን ከልብን ሓደ ይብሉ ከልብሲ ስም ዋላ እናሃለየታ እንጀራሃ ሕቢልካ እንተገዲፍካ ይበልዓ እዩ ክመውት ኣይብልን እዩ ወዲ ተባዕታይ ከዓ እንታይ ዓይነት ጓል ኣይፈልጥን እዩ ጥራሕታ ጓል ክምስትበሎ ግን ሶሪ ኩልኩም ኢልኩመኩም ኣለኹ ኣብዝሓ ከምኡ ስለ ዝኾኑ እዮም ማለት እዩ ስለዚ ምስትውዓል ኣገዳሲ እዩ ተረዲኹምኒ ክቡራት ኣሕዋተይ ንበዓልቲ ቤትና ደለና ክብሪ ንበዓል ቤትና ደለና ክብሪ ደለና ምስምማዕ ደለና ምርድዳእ ደለና በቃ ሓልዮት እንተንረኣኸ በፀው ዝበለፀ እዩ ጅናብ ሶሻል ሚድያ ወፂኡ ህንክያ ሃብያ ውሰዶ መልሶ ከምዝኾነ ዋላ ሓንቲ ትርጉም የብሉን ዝፈሰሰ ኣይሕፈስን ካልኣይ ከዓ ንሓዳረይ ከምዚ ኮይነ ሰብኣየይ ከምዚ ገይሩ ንሰበይተይ ከምዚ ገይራ ሃንልካ ናብ ሚድያ ሓንቲ ሳብ ተውፂኢኻ ንፋስ እንተሃሪማታ መምለሲ የብላን ጭራሽ በቃ ብኣገር እያ ትፈርስ ሸዋሕዋሕ እያ ትብል ናብራ ተረዲኹምኒ ጋይስ ብጣዕሚ እዩ ሕማቕ ንእሽተን ነገር እያ ተፍርሳ ንሓዳር ንእሽተን ነገር እያ ከምዚ ትሕምሳ ንሓዳር እቲ ዘሎ ውሽጥኻ ግን ንፋስ ክወቕዖ የብሉን ሰብ ክሰምዖ የብሉን ኣብ ክልተኻ ኮንካ ክትፈትሖ ኣለካ እንተዘይተሰማሚዕካ እውን በቃ ብክልተኻ ክውዳእ እምበር ሶሻል ሚድያ መፂኻ ከም ላግፂ ምሲልካ ትጅምሮ መተለን ኣብነት እዛ ሮዛና ጆት ድበሃሉ ትፈልጥዎም ኢኹም ከም ላግፂ ምሲሎም ሶሻል ሚድያ ከምዚ ምውሳእ ኣቢሎም ጀሚሮምዋ ከም ምውሳእ ኣምሲሎም ጀሚሮምዋ ድሓር ግን ሓቂ ገይሮምዋ ተፈላለዮም እሱ ቦትኡ ሒዙ እሳ ቦትኣ ሒዛ እዛ ቆልዓ ማእኸል ተሪፋ ሶሪ ክብራት ኣሕዋተይ ሰብ እውን ኣፍቲ ድሰምዐኩም ንዓኹም ሕማቕ ድምንቀ ውሕድ ኣይኮነን ንዓኹም ንኸፈላለ ዝፅዕሩ ውሕድ ኣይኮነን ንዓኹም ክዕርቕ ዝደሊ እውን ውሕድ ኣይኮነን ኣብዚ ግን ካብቲ ክፈሊ ዝደሊ ትክዓርቕ ዝደሊ ሰብ ይውሕድ እቲ ከብኣስ ዝደሊ ግን ብዙሕ እዩ ንኽፍኣተ ግብሪ ዝተዓጠቕና ብዙሓት ኢና ውሕዳት ኣይኮናን ኣብ ሓዳርና ግን ንደገ ንግዳም ሓዳርና ኣይነውፅእ ዘለና ሂወት ክልቴና ብውሽጥና እናዕለልና እናገበርና እናስራሕና እቲ ካብ ሶሻል ሚድያ ክንረኽቦ ንኽእል ጥቕሚ ግን ፌክ ክኸውን ኣለዎ በሃሊት ኣነ በቃ ፌክ ክኸውን ኣለዎ እቲ ኣብ ሶሻል ሚድያ ንዝርግሖ ንደውፅኦ ሓቀኛ ክኾን የብሉን ኣብ ሂወትና ዝኾነ ጉድኣት ክፈጥር ዝኽእል ኣይንግበሮ እና ሰላም ሓፍተይ ዝተዛረበቶ ብጣዕሚ ኣኸብደ በሊዓትኒ ኣጀኹ ንፍዕቲ ጎበዝ ኣደ ኢኺ ጠንክሪ ጎብዚ ንፍዒ ኣባኺ ጥራሕ ኣይኮነን ተጀሚርቲ ከምዚ እሱ ከዓ ንግዚኡ መሲልዎ እምበር ዜሮ ናብ ሓዳር እዩ ንግዚኡ እዩ ንእስነት ዕዳድ እዮም ድልዎ መሲልዎ እዩ ጥዑም መሲልዎ እምበር ፅባሕ ንግሆ ዋይ ኢሉ ክረኽበክ ደይኽእል ነስሓ ከኣቲ እዩ እመንኒ እስኻ ከዓ ጠንካራ ንፍዕቲ ጓል ኢኺ መርኣያ ብዙሓት ኣዋልድ ኢኽና ጎበዝ ኩኒ ንፍዕቲ ኩኒ ክብለክ ይደሊ ዝሓፍተይ ማዕረ ኣብ ጎንኺ ኢና ንሕና ኩላህና እውን ከም ኣዋልድ መጠን ከም ጓል መጠን እቲ ወዲ ንባዕሉ እዩ ተጋጊዩ ንዓኸ ኣይኮነን ንባዕሉ እዩ በቃ ሕጂሲ ብድሕሪ እኮ ኩሉ ሰብ ፅቡቅ ኣይብሎን እዩ ዋይ እዚ ከምዚ ትገብር ገፁ ትረሓቕ እንዳበሉ እዩ ሰብ ክኸይድ ልግዚኡ ግን መሲልዎ እዩ ከምኡ ዝሰርሕ እታ ምስኡ ዘላ ጓል ከዓ ነብሳ ሓሲራ ክብርታት ግን ኣሕዋተይ እሞ ከዓ ብጓል ኣይትመዝኑ ፕሊስ ብጓል ኣይትተካኡ ፅባሕ እስኻትክን ነታ ጓል ሕዲክን ወሲድክን እንዳኣዘዝክን ዝመስለክን ፅባሕ ንኮ ንዓኽን ደርቢክን ከዲዩ ኣይኮነን ሰብኣይ ማትክን ሕዲክንሲ
ንጓል ዝፀርፍ ወዲ ካልእ ጓል ክሕዝስ ንዓኺ ከም ዘናሽወኪ ከም ዝፀርፈክን ተረዲእ እመንሉ ክብለክን ይደሊ ንዓኺ ከዓ ሓንቲ ለይቲ ምሳኺ ኣይሓድርን ፅባሕ ንጎ ከጉሕ ይፍክኽ ድዩ ገድሽዎ ድዩ ሞይቱ ሕማም የብሎም ኣወዳት ስለዚ ነብስኽንሲ ኣብ ዘይኮነ ዋጋ ዕዳጋ ኣይተእትዋ እሞ ከዓ ብጓል ጓል ኢኺ ኣብ ርእሲ ጓል ሕማቕ ኣይትሕሰቢ ጓል ኢኺ ኣብ ርእሲ ጓል ኣይትመንቀይ ኣነ በልፅ ፅባሕ ንጎ ንስኹም ዝተጓሓፍኩ ይኽርድአክና ብኻልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰናይ ቅንያት ባይ ክብራት ኣሕዋተይ